اڄ ولا کوئی چمبڑو دے گھر کوئی رولا پیا پیا ہے۔ دھاڑ دھاڑ کریندا پئے۔ پتہ نہیں کیا بلا ہے۔ ذال میری ٻیٹھی ہوسی، او تیل دی خاطر بھئی تیل چا آ وقتی میں لاواں۔ اچھا چلو ذال نال پچھے نکل گھنساں۔ ہالی والی ایندا پتہ کڈھاں موئے کوں کیا ہے، دھاڑ دھاڑ گھتی ٻیٹھے۔ وچ میروں کہیں بلائی۔ او کیا تھی ڳئے، کیا ہے؟ او سݨا، او سݨا۔ او کیا ڳالھ تاں ݙس۔ او کیا تیکوں حال سݨاواں، میݙے نال ظلم تھیا پئے۔ اوئے ہوئے ہوئے ہوئے، کیہاں ظلم تھی ڳئے؟ یار، او میݙے یار نہیں ہوندے؟ کیڑھے؟ او کیا ناں ہے اوندے، او گاموں مریاموں سوجا تے گھوما۔ ہاں، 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 او تیݙے پکے یار، پکے، پکے۔ اوئے، او میݙی بربادی کر ڳئے، اوئے۔ او کیا کیتے نے؟ گھر کھڑا، پرسوں دا واقعہ ہے۔ اچھا۔ میکوں آواز ݙتی نے، چمبڑو گھر ہئیں؟ میں کہا، ہاں یار، میں گھر ہاں۔ واہ واہ۔ آکھے تݙیاں وچھا تاں آپاں تاس کھیݙوں، تاس۔ تاس؟ کاکا، ایویں تݙیاں وچھائم۔ اچھا۔ تاس کھیݙݨ ٻہہ ڳیا۔ ہاں۔ تاس کھیݙدے کھیݙدے ابے میݙے میکوں آواز ݙتی ہے، او چمبڑوا۔ میں کہا، جی، کیا ہے؟ ہاں، کیا کیا ہوئے؟ تمیز تیرے اچ کائنی؟ اوئے میݙی ڳالھ سُݨ، اوئے میݙا چیتا توں نہ چا اوئے۔ آکھے اوئے چمبڑوا، میں کہا کیا ہے ابا؟ آکھے ابا، میݙا پتر، میکوں ݙو گھٹ پاݨی تے ݙے۔ اچھا۔ میں کہا آپ اندھا ہیں، بس اٹھی پیا میں کہا۔ شرم کر بے، شرم کر، شرم کر۔ پیو کوں آہدا پئیں کہ آپ اندھا ہیں۔ او پیو کوں پاݨی دی گھٹ اٹھی تے پا ݙے پیا۔ اوئے میݙے یار جو ہے میݙے حال۔ میں تاس نہ کھیݙاں ہا، ابے کوں پاݨی پا تے ݙیواں ہا۔ شاباش سئیں، شاباش سئیں، حلالی پتر ہئیں۔ میکوں آکھے، او کتے دا پترا، میکوں پاݨی نہیں بھر ݙیندا۔ کاکا، میݙی بے عزتی تھی ڳئی۔ ہائے؟ تیری بے عزتی کیویں تھئی؟ ابا میکوں جو آہدا پئے، او کتے دا پترا، میکوں پاݨی ݙے۔ چار سنگتی یار آئے ٻیٹھے ہن، میݙی بے عزتی تھی ڳئی۔ میں ولا کے انہیں کوں، میں کہا، اوئے، تو اوئے، تساں ونڄو، ونڄو تساں، میں کہا، میں ابے نال ڳالھ کرینداں۔ اچھا۔ کاکا ول پھوڑا تیار ہی ڳیا میݙے۔ پھوڑا؟ پوشا میلݨ والا۔ اوئے۔ ول چائی ڳیا ابے دے پاسے دے وچ۔ زور زور دے سٹیم ابے دے پاسے دے وچ۔ 5 منٹ دے بعد ابے دی چیل چیدھا چیدھا تھی ڳئی۔ اوہو، او پاگل آ، اے کیا کیتو؟ اماں میݙی جو آواز سُݨے، ہائے، چمبڑو بربادی کیتی کھڑے ہوئے پیو دی۔ اماں دھاڑ کڈھے اتوں آن پئی ہے۔ اچھا۔ میں اماں کوں وٹھی کیتے۔ ول ماں کوں؟ اماں کوں وٹھی تے میں اوکوں ٹکا تے ݙو ماراں ٹکا تے کر ݙتے۔ اوئے ڳالھ سُݨ وے چمبڑو آ، میکوں اے ݙسا، چلو ابے کوں تاں ہک مارا کیتو، تیرا سوال نہ منیا۔ جی ہاں۔ او موا، ماں کوں کیوں مارا ݙو کیتو؟ اماں دا حق ادا کرݨا ہئی۔ حق؟ اماں دا حق ادا کرݨا ہئی کہ چھوٹا جیہا ہوندا ہم نا میں، چھوٹا جیہا، ہاں، ہاں۔ تے گندیاں دے وچ پیشاب کر تے رکھ ݙیندا ہم۔ ہاں۔ او ول کیا کریندی ہئی؟ میکوں سنی جا توں چا تے سکی جا تے سمیندی ہئی تے آپ سنی جا تے سمدی ہئی۔ ہوندا حق ادا کرݨا ہئی، اماں کوں تہوں ݙو ماراں کیتے۔ شاباش، شاباش، شاباش۔ وݙا حلالی پتر ہئیں۔ جی ہاں، جی ہاں۔ ول کیا تھیا ابے تیرے نال؟ ابے کوں سنبھالے ول۔ ابے کوں سنبھال تے چئی ڳیا۔ میں کہا ونڄاں ابے کوں سیٹ کرواواں، سیٹ۔ ول پتہ کیا کیتے میں؟ کیا؟ ابے کوں چا تے پُڄ ڳیا موچی کنے۔ موچی کنے؟ او پاگل ہئیں، موچی کنے کیا کرݨ چا ڳیوں توں؟ ابے کوں چا تے ڳیا موچی کنے۔ میں موچی کوں آکھے، میں کہا موچی صاحب آ، ابے دی چیل دے اتے، ابے دی چیل تے ٹاکی رکھ تے میکوں تروپا چھک ݙے۔ توبہ، توبہ، توبہ۔ وت بلا موچی کنے کیوں چا ڳیوں توں؟ ابے دی چیل نہ بݨواواں۔ ول موچی میکوں پتہ کیا آکھے؟ کیا؟ انہیں آکھے، چمبڑوا، میݙے کنے رش لڳا پئے، میݙے کنے ٹائم کائنی۔ ول میں ابے کوں چا تے ڳیا درکھاݨ کنے۔ درکھاݨ کنے کیا کرݨ ڳیوں توں؟ اوئے ابے کوں بڑویندا ودا۔ وݙا پاڳل انسان ہیں توں تاں۔ میں ول آکھے درکھاݨ کوں، میں آکھے، چاچا درکھاݨا، میݙے ابے دی چیل چیتا چیتا تھئی پئی ہے، ایکوں تھوڑی جئی چپل رکھ ݙے، اتوں ٹھوک ݙے۔ توبہ، توبہ، ہاں۔ وݙا بے وقوف ہیں توں، ٹٻالا۔ ول میں پتہ کیا آکھے اوکوں؟ میں آکھے ایکوں فٹ کر تے ݙے، اوں آکھے اوئے چمبیڑوا، میݙے کنے ٹائم کائنی، ایکوں چا ونڄ۔ ہائے، ہائے۔ ول ابے کوں چا تے ویلڈنگ والی دکان تے پڄ ڳیا میں۔ اللہ، وو کیوں ڳیوں ویلڈنگ والی دکان تے پاڳلا؟ ویلڈنگ والی دکان تے میں ڳیا، میں آکھے اوئے چاچا ویلڈنگ والا، اے ابے میݙے دی چیل بالکل چیتا چیتا تھئی پئی ہے۔ اوئے۔ اتے میں آکھے وے پتری بݨا تے ٹرک تے اتے میکوں ویلڈ کر ݙے۔ توبہ، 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 توبہ۔ او ول پتہ کیا آکھے میکوں؟ کیا آکھے؟ انہیں آکھے چمبیڑو، لائٹ دا حالات تاں ݙیہدا پئیں۔ لائٹ ہے کہ نہ، ابے کوں سٹی ونڄ، سویرے آ تے چا ونڄیں۔ ول سٹی آیو؟ ابے کوں تے ہی سٹے۔ میں کاکا گھر ول آیا۔ بس، بس، صبر کر۔ میں جیڑھے گھر ول آیا، سویر تھئی، میں جو ڳیا ابے دا پتہ کرݨ، میں آکھیا اوئے چاچا ویلڈنگ والا، میݙا ابا کتھاں ہے؟ انہاں آکھیا او کوٹھی ڈھکا کھڑے۔ میں آکھیا ہیں؟ کوٹھی ڈھکا کھڑے؟ کوٹھی اچ کیویں؟ میں آکھیا او کیویں؟ آکھے اوئے چمبیڑوا، ڳالھ سݨ، ابے تیݙے دے تلوے دھڑ دی ختم تھی ڳئے۔ اساں چیل والی جاہ رکھ تے ایویں کپ کیتے تے تلوا دھڑ ٻکری دا لا ݙتے۔ ٻکری دا؟ اوڑو یار، حشر تھیا پئے میݙے نال۔ اچھا۔ ابے کوں چھک تے آ ڳیا، او کمرے دے وچ ڈھکیا کھڑے۔ ہݨ مزہ ہے صحیح ویسے۔ مزہ کیویں چٻالا؟ ابے دا ابا ہے، ٻکری دی ٻکری ہے۔ تیں سمجھ مہمان جیڑھے کوئی آ ویندن ساݙے کنے، گھاہ دی مٹھ چا تے ابے دے وات اچ ݙینے آ۔ ݙولا کھیر دا ݙوہے دے نال چاہ بݨا چھوڑا۔ اوئے ڳالھ سݨ، تیکوں میں چاہ پلیندا واں۔ اے میݙا بھنڈا میں ٻہہ۔ ٻہہ تاں سہی، ٻہہ، ٻہہ چٻالا۔ کھڑ، تیکوں چاہ پلویناں۔ ٻہہ کھڑ، ٻہہ، ٻہہ توں، ٻہہ، ٻہہ، ٻہہ۔ چاہ دا سکا۔ یار مہمان ہے، ابا قدرت نال کھیر ݙیوݨ پئے ڳئے۔ تیکوں چاہ نہ پلاواں؟ ٻہہ، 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 ٻیٹھا ٻہہ۔ وو میں ڳیاں، تیݙے گھر ڳیاں۔ تیݙی گھر والی نے آکھیا، ٻہہ چاچا، چاہ پلویندی آں۔ ول؟ میں آکھیا، میکوں چٻیڑو ݙسا کتھاں ہے؟ آکھے، ٻاہروں میں رلدا ودا ہوسی۔ ولا میں ٹر پیا نے، ذال تیݙی ڳئی ہے چاہ بݨاوݨ۔ او کھیر کیا نہ ابے تیݙے کنے، او ݙے ݙے ول آئی ہے۔ ابے کوں گھاہ نہ کھوایا ہوسی اوتری۔ میں خود پتہ کریناں۔ ٻہہ تاں سہی، ٻہہ تاں سہی۔ ہک میکوں ٹائم تھی ڳئے ڈھیر سارا۔ اچھا، ہݨ ڳالھ ایویں، توں چنڳا اتنا ہوویں ہا تے پیو ماء دی عزت نہ کریں ہا۔ تیکوں شرم نہیں آیا؟ ہݨ میں ویندا پیاں، توں مل مکالا تے ݙل ݙالا۔ اوئے کاکا، اے جیڑھا جوان ڳالھ کیتی ویندے نا، ایمان نال ڳالھ بڑی قیمتی کیتی ویندے کہ جیڑھے لوگ پیو ماء دی عزت نہیں کریندے نا، انہیں دا حشر ایویں ہوندے۔ اللہ دا واسطہ ہے، پیو ماء دی قدر کیتا کرو، پیو ماء دی عزت کیتا کرو۔ اوئے خدا دا واسطہ ہے، پیو ماء تہاکوں ڄݨے، پیو ماء کوں سوا ہندارا ہے۔ اوئے انہیں کولوں پچھو جنہیں دا پیو کینی تاں اور ماء کینی۔ پیو ماء دی عزت کیتا کرو۔ اوئے سیاݨے سچ آکھے کہ پیو ماء دے پیریں دے وچ جنت ہوندی ہے۔ اوئے اپݨی جنت دا خیال کیتا کرو۔ یار، ایں طرح کم نہ کیتا کرو جیویں میں کیتے۔